سلام كبرات خاتل تداوي تي في مساخم زلخ حوخم داويته سكن لهم معلتخا نتم اب كامبالا أديس أبابا بحفشة نتم اب أفريقيا زلو تتك ميازبلكوا فيديو حيزة متقلخو نكاتاتل حجي مجمرت نتم أفريقياويان نبهل لزوم قدامي عالم نبلوم زلنا ناب هاجرهم كنمت ويا بهاجرهم كنبر زفك أدولنا مخنيات بيناي ملكوعيو زبل نجر منرأ أنا خنزر داني قدم أفريقياويان بسنسلة تأثيرهم ويتألم تتباهيلهم أبتحتيهم يصرحوا كم زنبر ويخدموا لهم كم زنبروا بتاريخ زفلتي حجي أبزح زمن جن قوم أخجبرو زكاء لا يكونن شيمي جن بخالق ملكو تغيرو قوم عينت نابرا خم تنبر يزقبر زلو بحفشا قوم كم زنبر تسدتنيا ويت أفريقاوي نابنت قلبت أب قدامي عالم كبر ديز بالنجر نرأى كبر يكونن قلبت بقلبتك بتعميهم زتقاوتو بتعميهم زدخموخا اتزخف لغا كفليت نتسخا توصو زلخا دخام زتك أيكونن دحر تزقرم نجر كا سيف كي تقبر مو نتسرحلو زلخا كامبان نخيت قرفو تباهيلو ورحاوي كونن زوهابكا تدومز ورحاو انت دا أخوينو تأكيبي زمتأكا تدومز سيفو انك تقبر تخليخا صومناوي كم زهوبو خايم زقبرو مغنياتو أبتات متزلا صومن نزنقع خد الليخا وي نايت زوت أخايم متكاتا خد الليخا بزوح نقاريخا تطفى كابت زأت خايو سلتا قد الزلخا نختوس خلو يلكا أبتا تقص الزلا صومن أبتا جمير كيا زلخا سرح مقص ألا يترفني سلازي صومناوي هو بخان تدا هاليم مودم ما نحنا أفريقياويان كوينا أبزخونا ندخلنا نداطفانا ندحنششناينا نخيل كم تنسوم سانتيم نسانتيم على جايبهم زخدو عينتها كايدا يكوننا نخيل سلازي كنا قد لينا انت قد لنا خا نخن ملء خنسرحينا نسو سلاز فولتيم أبصومن دومو زهبوخا كالاي غزاخراي أب أفريقيا أخوينكا اتزاج أنق نجر بزعبا غزاخراي جن اتتخوف لو غزاخراي أب أفريقيا كم $100 يحلفني أبزجن كساب حجي توما بدق زقموت حواتنا حبيئو ملنا زنبورو زي نجرونا نجر متيل كقدامي عالم كاب غزاخراي تجلاجل كاب أفريقيا كندا أمريكا وي أوروبا أخيركا اتزعبي مفتحي لك تحسبو كاب سب متصباي كاب غزاخراي انجلن تجلاجل يز مسلكا أبزجن ماكسيمم أبتن عبيت زبها ختماتات 900 شح 800 ودي لتباهيلو حساب 700 ጫፎት ኢኻ በዚ ገጠራትካ ክሳብ 5 400 ኣይሰኣነ ንኸውን ኣብቲ ከተማታት ዝበሃል ግን ክሳብ $1,000 ኢኻ ገዛኽራይ ወርሓዊ ትኸፍል እዚ ቶታል ኣብዝ ምስ መጻና ኢና ፈሊጥናዮ ንምንታይ ኢኹም ሓቢኢኹምልና እቶም ናብ ኣፍሪቃ ትመጹ ዝነበርኩም ንምንታይ ኢኹም ሓቢኢኹምልና ደሓን ቀሲልና ክንዛተ ኢና ብዛዕቡ ሕጂ ግን እዚ ትዛዕበየ ነገር ኣሎ ካልኣይ ቢል ኣሎ ታክስ ተኸፍለሎ ብዙሕ ነገር ኣሎ ናይ ሞባይል ናይ ዋይፋይ ናይ መኪና ናይ ገለ ናይ ኩሉ ነገር ተኣኻኺቡ ወርሓው ተኸፍሎ ብውሕድ ልዕሊ ሺሕ ኣቢሉ ክመጽእ ናብ ኣፍሪቃ ገለመለን ተሰዲድካ ጽባሕ ንግሆ ቡን ኣብዚያባ ናይ ቡን ታህልያትካ ናብ ምባል ኢኻ ተኣቱ ምስቲ ኣብዚ ሕጂ ሰዓት ስራሕ ዘይምህላው ኣብ ቀዳማይ ዓለም ስለዚ ኣብዚ ሕጂ ሰዓት ምስለ ዘረባ ዘይኮነ ኣብ ኣፍሪቃ ዶ ይጥዕም ወላ ሳብ ዝቀዳማይ ዓለም ተዳኢልካ ኣብ ኣፍሪቃ ይዝጥዕም ብፍላይ ድማ ብፍላይ ሰሪሑ ነብሱ ዝኽእል ዝነበረ እንተዳ ኮይኑ ማለት ካብ ሰብ ዘይተጸባይ ዝነበረ እንተዳ ኮይኑ ኣብ ኣፍሪቃ ንኣፍሪቃ ዝመስልዎ ነገር የለን ካልእ ትረፍ بقليل بتخرسيان تركب اتمنفسو تسب هوديو سيمبل زخونا نابرا ايز نبر ابزقن قوم ازبهال نگر يلن كل نگر كبيديو
بعلو اتسب نبعلو سلام أي بهالني أما قد رغيب كايو قال بزح كنت أب أفريقيا أزلمت كاي يكون سلام كتب بهال تخلي خاوي قال جن كنت ناي أفريقيا يكون محبراوي هيوت زبهال يلن حبير كاتبلع تستي بحنساب تخيد تأكيب كاتحدر زنبركا أب قدامي عالمكم يكون بفلاي أديس أبا زلمدا أمريكا تزبق هاجر نبولون أبنت أمريكا خيدوا على إيه كسمع معزيكل سلازي قالوا مسانا أبدمنا زسرت محبراوي هيوت سيمبل نجارينا كم هارد زخون نجار بك حنقول كذا أسر نجار أين فطونينا بك مستحدة توعل أبتنا قربيت كيد كام سو تعلل مستحدة خا شهد ستي أبزجن كوم زبها ليلا ولو نابز خون جزاخت كيد تدأخوين كا أقدم كا خيدول كارلو مخاد زبها لا يفلتني سلازي أب أفريقيا أخوينكم نابز ختمت بالطعم بك أنت زي كد نايلكم حمم تبلو ويتزل خاي بوتها كم تسأل أو قالت خون زلخم بسنك مدون واي بروسسكم وي قال ملا مسمت أخم كابتس تجنقكم من العليق ما بزخج النوم سيريس مسمت أخم كتفتنوا وايهم كم تانا بزخت متقوا لعلن تحت تتصعروا زنبوركم نخت من لسوخ أمار تبهجيهم سو أب أفريقيا زلخم أديس أبابا كامبالا زلخم قفاخ اللي يخل مأسرتخ اللي يخل زخون نجار كل يخل مزخول حماقاتو جن تزلخم مع عالم يطعن قدفهم ما أنا دحن عايته زي أمين كاني زي أمثل تريو زلخم صعدا بمولهم أحواتو صدرو أبغانا أب أفريقيا فحيلو مالو نسخة أفريقيا خمزة عميز الزارب I have a message for you all of you you wanna come to Europe huh stupid I get so many questions. Chef, I want to work with you here in Europe. Chef, arrange a job for me in Europe. Guys, life is a bitch in Europe. Life is not what you think it is in Europe. And your brothers and sisters that are here now will not tell you that because they're already ashamed. Okay? They're already ashamed. So they come home to you, they say, oh, life is fantastic. It's not. Life is better. There's so much opportunity in Ghana, Nigeria, Uganda, Tanzania, Kenya. All my brothers and sisters there, trust me. If you work hard, you graft hard, your life is much better. You want to know what's happening here in Europe when you come here? I'll give you my breakdown, okay? My tiny flat, 1,400 euros a month. My energy bill, 250 euros a month. My gas bill, 100 euros a month. My car insurance, 45 euros. My mobile phone, 50 euros. My TV, 40 euros. My local government tax, 160 euros a month. My list goes on. At the end of the month, I spent 3,000 euros only bills. Yeah. صعدا مع رخمز انت دا انصرت إيروس إذا حاب الشاخة ما يكوين اللو مقماتي تفاكم مني ناي كله ناي واي فاي ناي قل ناي ميكينادو ناي قل تدماميرو 3,000 يورو يخفل نور حبلكم مال فاميلناتيك أكله ما بأفريقيا يمزلو إذا أقداسي تزرباخا إتخابز زمت ناب أفريقيا بقى فانتاستيك كم زخونة قل عينت كم زخونة تهيواتي زنقركم قن حاسوتي كم تتحسبوا يكونن أب أوروبا تهيوات كبيديو لكم الله هيواتنا أوروبا كم تتحسبوا يكونن كبيديو أفريقيا خحشة كابلك الله أي قال أي تعدا خيدقم قال ناينا أمنن تدعيلك خا نهلا. Why is nobody talking about this? Ever since I came to Africa, many Africans have come to me and said they will pay me thousands of dollars for me to help them to go to Europe. I haven't helped a single person, and I'm not going to do that. Ask yourself, why, if Europe is so fantastic, why am I then in Africa? Does that make sense? If my own place is so fantastic, why would I be here? Now, you are ready to pay me thousands of dollars for you to go and work hard in Europe, for you to help Europe get back on track.
Why won't you stay in Africa and make Africa get on track? It doesn't make sense. You're an African, so why don't you want to help your own continent to grow and prosper, but you want to go to my continent and make that prosper? It doesn't make sense. If you have thousands of dollars that you want to give me for me to help you to go there, spend those thousands of dollars to set up a business here in Africa. And if you need help with that one, I'm willing to help you, but I will never help you to go to Europe and suffer. زخان تايز بلنا زلو زبزحو أنا زرخبهم أفريقاويان ناب أوروبا نخدو بزح دولارات كخفلو نخمز خونو يوم ززاربون عند حردا أوروبا طعم كوينو أنا أبزن تاي قبر اللخو يزبل كال أي ني أوروبا نخد كيد معرخندو زخفل جنزب انتر أهليكا نمنتاي أب أفريقا إنفست جيركا اتجنزب زيت النابرلو نمنتايو أوروبا أخد كيد زد الله زلو دابل يزارب حجي بز خوين باتي بستقال متن نابز ممصا خزي ترف انت دا خوينو دونغين نيلكا لعلن تحتنا يتبل معرخندو زبهاج نجر يكونن زنحكا انس دمار مخنياتي بالليل نبسي يخيله ينبرك الله ندا سرحكو تبل انت دا خوينكا ابتا زل خيات حشكا تاك بوينت خزارب الله دلي زلخو ناب قدامي عالم مسمت اخا لعلتي سيستم ناي تعدي وي لعلت النابرة مخباد نايت حبرة سبنا نايت أبزز أنحكا إيرتراوي وي أبزز أنحكا حبشة ناتو سيستمي تزخبد نمنتاي ناخوم أنخوون كردا أني كإلن أب قدامي عالم متئي ناخنك إير أب كندز قبا فلاي أنا كندا متئي كابز تعذب كو نجر انتدا أهليو بزيكاتهم وحدات بيور سبات قديفكا اتهم زبزحو ناي ورا ناي متسلام ناي حميتا خوينو ميمتسانيحومني برقص وحداتن طعياتن اللو جنتهم بزحاتن حماقاتن عبلي لومومي ناي جزاء نبسهم حيل خفطرو يكقلوني أودكت ناي سبي حيلهم بفلاي أب أفريقيا نيركا اتناي أفريقيا جرهنة حيسكا متسيخا أبز جرهيلكا تعلولو نجر بخالي إز الرابح كالق مرد دقتا إز حز كاب نابسب مقراب زي مقرابي خات مرد دحان بزعبازتات تار استنانا بكالق كيتخدنا كالق إزي أسفيحنا خنقلت وينا حجيقن بزعبا باللجاتات ناي قدامي عالمن ناي أفريقيا نملس تزعبين زي شاقل النجر بزعبا ولاد زبل نجري نولادكا تفرحلو عالمي زي قدامي عالم نولادكا الشيلكا تخدلو عالمي زي قدامي عالم ولادكا ناي منجستنبر ناتكا يكونون أبلع ولادكا زخونا نجر كتقبر حلافنة يبلكا كافر بركخا كامات انكا زوات وقلعو نسوم تقلبيت أميم زوخ نابنت قدم نستوسنا معالتات أب أميركا زقات نسا كاب حاليو استبقسة دك أنا خطنعا نخم مهارايلا واي فاي ترح سلزت فاقتلن سلستين دك كارح يزنين قوينا كاب زز خف نجر انتاي كهلو يخل سلست دك بيبلح نجر جيرن ندي انز تواي أرسز جبره كنزاربينا والعصر تربعته عصر شدشان عصر شوعة زعلمين تخلي عدم الزلوة تينيجر زبها مالت أبقوا زلنا زلوة سلسة دقة أدي أنتنا إنترنت واي فاي تبهيل الزواء إنترنت مرة خبي قلعت صوتارن كتصوتو ولا فيديو دم كريلو زتك أملو أبقى زانا زلونا إنترنت حساب من الوقت بزحي إلكترونيك ويكا تليفون سلسة تقما مثلني تنك ساعتها مغنى تحكي عطياتو نزي زعات صوت سبيتي ويدست حسابا ويكدان كان عصافا ويكفلخن والولا ويمن صغرخن مشط ايلاتن ويكا انببا ايو غزا سرح ايلاتن كسمع اندا تصبيت تريتاس تتحنكلي دينا طلعا امعباين مادا تسكيما اتغعز صنح سبيتي سلستين حنتكو حيتكون سلستين كوينن بخرا انزغويا انا بتعامي كبزحت سبات زسمعو اما اخل غزايون تتخيل فنجي كيف لهم با اصريو
حراي محررن بزي حتى العالم إذا زبلعهم لا بياتبع ترطر قبلوا حراي نايلومي تينيجر سويك أو قلعو نحراي أي قدومن نحراي أي قدومن نحنا ونزم عبيتي في الله كابدك تبعتي ترئين ننستنا بحراي زحرارنا بزحاتنا حكايدو أيورد أمبر زم نستنا مخنيات مستفترة فتحوي مثل لا مسقات أمي صبق عند اللي لنا أرحانا نهدم سبات بجاخ أبتخبى بمحلاو ذكروا نسا بعما خطعبين إن حسبت ما تشم عما مخرهيبن تبلت نتا واي فاي نجزي بمدفع أبخر راح تقول يده أنا النسخمونون انت زي تقوينا دكنا خاب جزانا خفيفا بموت ايتي زي اليوم أنا النسخمون زي تدارنا زي نصبين تكبرات كجوبه قليل يكبرون الله يعني نزس كم يجر كاتهدو حتى دخيناتكم مچم ناي سدرا بيت تمرت زوسدو سبات وحداتهم خونو زخلو رغصنيا مبزحتنا بحساس لبابنا دقنا نعبزلنا وسان ግን ندقخان مسدقخان كميغير كاتزارب اقداسيت مخانازي اتريك ندقخا بمنكل كعزرر بدا امبر سلطانا بيديلكا حيل بمتقام ختعرفو تخيل ويكا ختحنصو تخيل نغار يلن سلازي كابكم ذا سبيتي ببلاحتي يكون بدولا مغيا يدحننا اندابلكو لومي خون بزي حل زلو وانيمو حدا شعد الوقت كونه كلتا خمس نزخل نغير كاب مس بزحي يكفرك مخان زي كونه نغيرات مدلاو لومي يقل اللوم بالك فليكم سلا خميغير كاتزاربون كميغير كفتحت مصغن حبيرنا كلمه علتكو جنكن بلو لينا تمسمعهم وي واي فاي سلازت فات ندئا بخرا زبوي ولادي خاتولد سلازي مس افريقيا اختوادادرو اتناي افريقيا منفس قدسو كل نغرو اتناي تسب هدااتن اذا ابز زلو منفسن ناي سماين مدرن فللي زلو سلازي اتا اب افريقيا نغيزيو تسورو وي تغففو طرح كنرئيه بلنان بهالاي انا اب قدامي عالم ولاد كانات كايكون حقي اندي حرغا نغيركايو حزبنا كسمع ايدلني ندقخا كمان نمصاسي نزوم ابز تولدوم زلخا قلعسي دحري 18 عمت انت دا خمزلو نغرات قصيلس دحر 10 عمت كو دقخا كونات كايكوننا بيروبا دقنا كونات ما يكوننا بيروبا دي اندرستاند ذات جايز اميروبا دا امريكان زولد كي قلعكو اموداتا كو امريكا كو جرمنا كو شودنا كو تعالو تاي مالتي ايرترا قبلك ايشو تاع بلند لابلك قاما سمع يدن عند غير يدن واه ترى زين يكون كوننتنا سدات نقدت يزمصلو بزح حساب عب سدات نولدهم قلعو فاتيهم تساليكم 99% ناتنا ايكونو برقص كابز زخف ان زحزن النجر انتاي كل يخل نمنتاي يزخل فيديوهات زمصو زلخو نتوم اب افريقيا زلو كهدኦም يخئليو الى سلاذ حسوبكي اتناب قدامي عالم ناي ممص باهغي كقنسلهم يخئليو ابت زلو بخمي بميلا ينبرو اتزلو طعم كم زخونه كأمنهم يخئليو بزبل حسابي زمصو زلخم نسو يخاتخوننات سلازي نابع رختكم ديو محازوتكم ديو سبيشال توم اب افريقيا زلخم شير غبرو نزي فيديو ندابلكو لوم معلتكن ابزيات اخلن مسلني ابقصال بخالي فيديو خنراخبينا صاب شعوغن سسنايو